وسیب توں، اساں تمام دے نال ڳالھ کریسوں، کیونکہ اڄ سارے لوگ، ایس ڈی پی دے جتنے وی عہدیدار کٹھے تھئن، ملک مانک بچہ صاحب دی قل خوانی ہئی، اوندے واسطے کٹھے تھئن، اور ایں ٹائم اساں سیکرٹریٹ دے وچ ہیسے۔ ساݙے نال بھائی ٻیٹھے ہن، اساں سب توں پہلے انہاں نال ڳالھ کریسوں۔ ملک تجمل صاحب ساݙے نال موجود ہن۔ اساں صرف انہاں دے کولوں اے، تساں ملک مانک بچہ صاحب کوں اگر ڄاݨدے وے تاں کیسا پایا انہاں کوں؟ بہت نائس پرسنالٹی سر، بہت پیار رکھݨ والے ہن۔ اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرماوے، انہاں دے درجات نوں بلند فرماوے۔ بہت ہی نائس انسان۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال ٻئے وی کافی سارے لوگ ہن، اساں انہاں نال وی تہاݙی ڳالھ کرویسوں اور انہاں کول ڄاݨسوں۔ اڄ دا اے پروگرام صرف صرف ملک مانک بچہ صاحب دے حوالے دے نال ہے، اور کیونکہ اڄ سارے لوگ کٹھے ہن، انہاں کولوں پچھسوں کہ ملک مانک بچہ صاحب کیسے انسان ہن۔ اگر تہاݙی انہاں نال ملاقات تھئی ہے تاں تہاکوں کیسے لڳے؟ ساݙے نال کھوسہ صاحب موجود ہن، جیڑھے کہ ایس ڈی پی کراچی توں ہن۔ اساں انہاں نال ڳالھ کریسوں اور انہاں کولوں ڄاݨسوں کہ ملک مانک صاحب تہاکوں کیسے لڳدے ہن؟ اڄ ملک مانک صاحب دے تعزیتی قل خوانی پروگرام تے آیا سے۔ ایس ڈی پی سندھ کراچی طرفوں میں ایس ڈی پی سندھ دا سینئر نائب صدر، چیئرمین صاحب دے دیرینہ ساتھی ہن، مرکزی عہدیدار ہن۔ ایس ڈی پی کوں ٻہوں وݙا نقصان ہے، لیکن اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرماوے۔ مرکزی پروگرام اساݙے چیئرمین صاحب کینسل کیتی ٻیٹھن 21 فروری دا، کیونکہ او ݙکھ دے عالم وچ ہن۔ تمام ایس ڈی پی ہیں وقت، میں تاں اے سمجھنا پوری سرائیکی قوم، کیونکہ سرائیکی صوبے دے حوالے نال انہاں دی جیڑھی کوشش جدوجہد ہے، او وی کہیں کنوں ڈھکی چھپی کینی۔ او ہر گھڑی، اتنا وݙا ناں اور کہیں سیاسی جماعت نال او کݙہیں نہیں او ریلیٹڈ تھئے، او صرف ہی ایس ڈی پی اپݨی زبان نال محبت کریندے رہ ڳئن، تاں ہیں کنوں وݙا ثبوت کوئی کینی۔ اور اڄ وی ہزاریں دی تعداد تے انہاں نال محبت کرݨ والے انہاں دی قل خوانی تے پہنچن، پورے پاکستان دے اندروں اور پاکستان توں ٻاہر وی دوست اتھاں پہنچن، صرف انہاں دی محبت دے طرفوں۔ اچھا کھوسہ صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی کیونکہ سیکرٹریٹ دے وچ جتنے وی پروگرام ہن او کینی کریندی پئی، آیا کیا تساں کراچی دے وچ جیڑھے جیویں کہ اڳوں ماں ٻولی دا ݙینہہ آندا پئے، اجرک ڈے آندا پئے، کیا تساں منیسو؟ چیئرمین صاحب اور مرکز اور باقی دوستیں نال مشاورت تھئی ہے ہیں ڳالھ دی۔ چیئرمین صاحب مرکزی پروگرام تاں کینسل ہے، لیکن ایس ڈی پی دی جیڑھی ایکٹیویٹی ہے، باقی تاں انہیں مرکز دے دوستیں چیئرمین صاحب نے اجازت ݙتے کہ تساں پروگرام، اساں کیونکہ ایں پروگرام the planning کر چکے ہاسے، کافی میٹنگاں وی تھی چکیاں ہن، تاں انہیں اجازت ݙتی۔ انشاءاللہ اوں پروگرام ہک بالکل پرامن طریقے اور خاموشی دے اندر 21 فروری دا ہک پیغام اپݨی ماں ٻولی دا او ضرور ݙیسوں، او وی اجازت دے نال۔ تاں انشاءاللہ 21 فروری کریسوں اور 6 مارچ دا اجرک ڈے the programme, او وی چیئرمین صاحب دے حکم دے نال انشاءاللہ پرامن پروگرام اور کراچی دے وچ اور ملتان دے وچ تاں او پروگرام کینسل تھی ڳئے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال ٻئے وی کافی سارے لوگ موجود ہن، اساں انہاں کول وی 2 2 منٹ دا کمنٹس گھنسوں اور انہاں کول ڄاݨسوں ملک مانک بچہ دے بارے دے وچ اور باقی جیڑھی ایکٹیویٹیاں ایں ٹائم سرائیکستان ڈیموکریٹ پارٹی کریندی پئی ہے اوندے بارے وچ۔